السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، آج کے سلسلے میں ہم انشاءاللہ روضہ الہی حاصل کرنے کا نبوی نسخہ ہے، اس کو پڑھیں گے۔ یہ روزانہ 3 مرتبہ پڑھ لیجئے۔ بسم اللہ الرحمن الرحیم، رضیت باللہ ربا وبالإسلام، رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد، رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا صلى الله عليه وسلم نبيا رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا